كان كلام مهم كان مانت سوماليا كوبا لوبا هي ولبا على الأغمات كا وحاوي و يعني وحيابها دلقا قوينتا قون قوينتا سرسر ماذا توبينكا قدنينكا فرعونيكا قدنينكا وضرتا ويلشا ومرسل أغماتكا وحاصرنا الله استعمالا يقالب أن جيرمي دلنين وقد أكتين سومالي ذا قبا كل عام كذا لو هذا يا هبل هبل أم قبرعي أم قفك اللو تقا أم كذا هل قفو قبضو سومرو انت كالنو قدنا هبرو عاجرتا ويعني الأمور السلقمادة هل مدية هيستا مدية استرليزيشن اسكرداف أو لجر مدية حتى لمردقو وحي سمينيسا وحي لها دمبية تابسي ومرنيسا وحي استعماليسا مرضي أي مرأي كترتريسا كليا هو يدا أورك لأيقب تعذرك مركي أقد بينيسو العنوغة حلقي أقد بينيسو أبيري نتال ترسميشن كوليبا ممدد أولانا يا أو هالك أقبضا بقولكي بساقاشن كرونيك انفكشن كلاقا سوقاتو هالك أسنو أولاكور عنوغي إلا يوكاقارو أفرت سنة صوت سنة أفرت سنة لأسو سايلنت على أركا يهدو علوشو بيقلين chronic infection waa caloosha biigalan liver cirrhosis gaaray ama liver cancer ba ee taas waa hooyada uur kale oo waliba aan laga feejignayn tan kale waa mid horizontal transmission kale yiraahdo oo ku gudba ma aragtay markii qof cirbad lagu dhuftey ama cirbad qof qaba lagu duray ama qalab qaliin oo qof qaba lagu yaani loo isticmaalay أما muxuu ahay to garxiirka ama yaani waxyaabaha kale iyo yaani loo isticmaalay in hadana loo yaani loo isticmaalo qofki kale maanta waxa kale oo muhiim ah nooca biiga in uu ku gudbo galmada sida HIV AIDS ko kale Soomaalidana aware uma hata marka een taas loo baahan yahay waliba hadhow ka doono wax gelinte markii aan waxaan sheegayaa ka hortage waxa loo baahan yahay lamaanaha isguursanaya in ay yaani ka feejignaadaan loo baahan yahay tan kale muhiimka maanta Soomaaliya ku badan loo baahan yahay waliba caado dhaqameedka waxa weeye waa yaa waxyaabahan dalqa goynta qun goynta sarsarmada toobinka gudniinka fircooniga gudniinka wadarta wiilasha umurso dhaqameedka waxa soo dhana loo isticmaalaya qalab aan jeermi dilneen oo aad ogtiin Soomaalida qumba ku dhacay amkasa loo aadaya hebel hebel am gowrici am qofka loo tagaa amkasa hal qof oo qaba duu soo maro inta kala dhawaa gudmaan habar waxa jirta waani umurso dhaqameeda hal midi haysta mididaas sterilization iska dhaaf oo la jeermi dilay حتى لمر دقو وحي سمينيسا وحي ليدا دمبية تابسي ومرنيسا وحي استعماليسا مرضي اي مرضي كترتريسا كليا وقران كرتان فيروس يعني سوء قد باي وحان ربعين ان شيخو فيروس نوع بيغا ونوع تكيسي بدن كل كوعوات كيسنا بقول جريد سنتي جريد هدي الوها يو لباطن دقيقو ايو كل من كرامتك وقران كرتان وحاك لو جرتا نوع بيغا حولي سفيديتان كاينو بقول جر كبدنيا كان HIV AIDS وحاكلو جرتوينو ديباتو كنو لانكرو تودوو مالمود دي قلب الاستعمالي اما الله استعمالي محايتو سكين اما الله استعمالي عربات بنانك لغو تورو تودوو مالمود ايو جر كرايا مركا واقران كرتان ترسميشن كيسا عذر كان يعني سيدا او يعني قطر وياي een waxa la helay 1967 waxa helay professor Bloomberg een talaalkiisi laba sano kadib uu helay laakiin waxa la dabaqay 82 een kan siiga waxa la helay 1989 waqtigaas kor waxa la dhigi jiray non A non B yaani waa garan karta ama post transfusional hepatitis la yiraahdo waxa ahaan jiray yacni wax dadka dhiiga lagu shubo dhan ayuu ka soo raac jiray ilaa lama ogeen marka waxaan yacni aan rabaa inay leeyihiin chronic infection BGC-ga in biiga uu talaal leeyahay laakiin siiga talaal male calaamooyinka calaamooyinka waan soo koobeynaa calaamooyinka sida qaybada loo kala baxshaa waxaa loo baxshaa waxaa loo kala saaraa preecterin phase oo wajiga koowaad ee cagaarka indhaha intuusan soo ifbixin ka horeeya icteric phase oo yacni waqtiga indhaha ay cagaartaan iyo convalescence phase ama recovery phase oo ah waqtiga ay yacni qofku uu ka bogsado
أي مركا بريكتيرك فيسك على بيكو قفك سكوارك يا محيطها وسكوارك يا قلون حنون قل حنون لبلبو متك تبردرو عمتدو قادن كروايو يوحي لميتك وحي جرى يان سدح إلى أفر أسبوع كدب وقد بايا اكتيرك فيسك موقع حلقي أو إنها عقارناين ومدة سوماليدا يكبر ركتو مركا كاس وحجري دونا وحاسي كرناي على موينكي بق حنونكي دين عبيركو حنون يرو ييشو معايتو انتي هرو وليسي جرتا كدب أفرشان أسبوع كدب وقد بايا ريكابري فيسكي أما كومباليشنس فيسكي او قفكي وكورونانا وحدو وكبابا يعني عقار كين لها وكورونانا يا وكاذيدي واز يعني قدودتي مركور وعدانيسا لبلبادي عنتدق لبمتاقي وحدو وكورونانا يا هالكاسو هالك سوماليا مركا خلاتك وين كسو قارو او عارنتا عادة نغميتك ليرا هذا الدبكة او اسواشا الدبكة يعودر كان معكد حي سوماليا استعمالان وحاوي وحكد حي ماله دبك بلسو حسيح ما يعواقبت دمب عذر كان وحين كوقل دمايا انت هدا كشكينين على مويكا او اه حلقا او كالقوركا او عقارك اندها وبابا ايو افرتشان تسبوع مركي وحي كبرى رقا اندها مركو عقارتو اي اركا ينو عذر كعقار شوية هاي مركا سا دبك الغرفنا وحاسكسو بيق ما يدماتك عادقها على موينكي او هايكتيريك فيسكي او قد باي كومبالش فيسكي يو حاسكسو قد باي لماتك عادقة اي دبك الوقع ابتساسة وقع تن سوماليا بل سوحو سيحو مينا يا عذرك وسيحو مينا يا صوبتو ريبليكيشن كي فيرال ريبليكيشن كي او السيس وعضا بربر كي هدانا يعني نسشد دير اي او سنقادن داو هل كاسم حالاركا لحبلوت كدب إن قفكي نلو عما ميتكي سي أردكي سي وطي وحالاركا اللي حبلوت كدي بأسيقو مركا هدنا مركا اللي نيع عقارتين عذر عصم ما هو كيو كرونيك انفكشن نقضي هالكاسن ودادي كاقب صادي ونتقى يا ليفر سيروزي يعني علوشو بيقلان بيركوات كادا كدبنا مركا ومحايتو ليفر كاسس هو قد بيو عواقبت عذر كان محايتاي وحالوك القيبية بيقى ينسيقى وليبا وحالي هذا بقول كي بسجاشن بيجا والجر يستأكيد فيس كيسة بقول كي طبعاً أي كرونيك أمر راجس هي اللي تكرونيك إنفكتشن هذا سيجا وأكد بدن يهاي بقول كي بتدواتنا شن سديتنا أي واحد نقطة كرونيك إنفكتشن هل كاسو مارك بقول كي شن لواتنا هذا ليفر سيروزي بقول كي لواتنا هو تجا كانسر وصوغا بنا بس وعذر كان جودهان سدح بقول سكجركو ذا لبضان وها حمبار سنسدح بقول إيو كونتون مليان وبيغا يسيغا سدح بقول إيو كونتون مليان سندكي وحاولي متى سندكي وحاولي متى هل مليان يهل هل لبيع هل مليان أولي متى وها يعني رنتي مهمة مالنتي نول انتان سدح كون يعني صدن كي البرقسين انو هل قفود انتو كيسسك عصوب مالنتي إني سيديت كنجيين أو كل دواد إيقاريس مركاز عابوك إنو مالنتي قادة يعني شاق فوين كبادن مركا قطرتو ليه وإنتا وحان روا أنو سوق قوينا كورتاق عذر كان وحاواي إنتي أنصوشيقن أو كوكود بايي أو لغا هرتوو أو أهوحي عربديه مهو آيتو هابرتي قبتي ترسميشن كيوردان غايب كان صوشيقن أو لغورتاق لكن أرنتك لو مهمكا كورتاق وطلالكا وطلالك عذر كان او مانتا مهمد وين اوله او غار اهان وليبا عرور تشان سران داد كون رئيسو وحاد الامري عنق مركو دشو هابرتا قبتا افري لباتن ساعدود قدود دين لطلالو كدير من الرعيو طلالك روتين كاها او يعني لسين جري عرور تا او لح عذر دلاغها داد كووين ومركو هوري بالكدب لح بلوت كدب وحان ربا اغل كشرفتا ليح اللبان لذا ان qofkii hore ugu dhacay wuxuu sameystay difaac oo leeyahay laakiin qofkii uusan ku dhicin negative ah waxaan ka codsanayaa talaalkii maanta waa available meel kasta laga heli kara inaad istalaashaan tan kale maanta waxaa lagu soo diray talaalka yaani maxaa la yiraahdaa MCH-da benta valenta la yiraahdo kii cagarshowga ku jira ilmahaana in lagu baraarujiyo MCH-da in la geeyo ugu dambeyn waxaan rabaa inaan uga mahadceliyo المهايتو وقتها اللي سيئي بلشدن وحاقوا باقايا
إن مركز كوار كان دكتور لحريران كو إن عنتذا غار كنت سكجرا عنتذا مع وابتسان كان قفكم مركز كوار كعذر كاس هدوسن سكر قبين عنتذا بروتين كسي قياس وقادن كرا لكن وحكر ريبا وحيابا سوبا قليل هذا يسوبا إداد يسوبا حولات وحيابا بيرك سي بربرية سومالي ذن أي آدي عنو أمسنتاي وحن رجينا برشدين عفمات قبا وقدم بنتي وحن كسوا ختمايا كهورتقى إنو كوناكسين يهي داوين وبالله توفيق والسلام الله عليكم ورحمة الله وبركاته هذا ما سنتهي مدن قدومي سبيس كاي سيسين هذا ما سنتين نقيسين نقيستين عرجينا نانكو عمل فلنو وعيقلين وبالله. ما شاء الله سودو هذا لجان قاد شركة التلسوم محمل وحي كود دياريسي adiga internetka ay fiber optica kaso xawaarihiisu kala go'o lahayn waa guji waa isha bilikteeda intu soo gudlanaayo hadal bagam hagar la iku isticmaal social media kuna daawo wararka ciyaaraha iyo online gameska hadaba maxmil soo gasho gurigaaga xafiiskaaga iyo goobtaada shaqo fadlan nagala soo xiriir numberka gaaban 121